فقير حيات ڪو سر رام ڪلي منجهان مرشد لطيف جو ڪو ٻه بيت ٻڌائي ڇڏ جوڙو بيتن جو ته ڪو دل کي هوا لڳي يار. سبحان الله. ساڳي لفظ چئجي وي آء پي لاکڻي لطيف جا جي جي ڀري ويٺي حالت وڄا هڪ منٽ. لطيف جا ٻه بيت ٻڌائي ڇڏو يار دل کي ڪو سڪون ملي هن ڦٽيل دل کي. بلڪل سائين سڀن دوستن حاضرين ۽ ناظرين جي اڳيان حوالي ڪريون ٿا انشاء الله پسند ايندو. بيشڪ بسم الله. لطيف ٿو چئي ته نسورو ئي نينهن جو دل ۾ دونهون دکاء. هاء هاء. نسورو ئي نينهن جو دل ۾ دونهون دکاء آڙي آڳ عشق جي ٻاري جان جلاء زنده تون جڳاء جيسين آتش آب ٿئي. واه سائين واه. اڳتي لطيف ٿو چئي ته زينهون زاهد زهد ۾ پختا ٿيا پچي ڪڍي ڇڏيائون قلب مان ڪوجهي ڳالهه ڪچي ڪڍي ڇڏيائون قلب مان ڪوجهي ڳالهه ڪچي ابٽيا عبابت ۾ مانجهي مرد مچي وما خلقت الجن والانس الا ليعبدون سڻيو سڌ سچي اڪنڊ ساڻ اچي گر کي گڏيا ڪاپڙي. هاڻ فقير دوستو هاڻ فقير امين طرفان به ٻه بيت انشاء الله اوهان کي ٻڌائينداسين فقير به ٻڌائيندو بسم ڪيڏانهن الله وڃجو اسين سائين گڏ حاضرين وينداسين. ۽ ناظرين جي اڳيان اسان جو جهڙو به حال آ اسان اسان جي دوست جن دوستن جا تمام ٿورائتا آهيون ان جي ڪري جهڙو به اسان جو حال آ سائين ٻه بيت توهان کي لطيف سهڻي جا ٻڌايون ٿا. شهنشاهه لطيف ٿو فرمائي ته مونا طور سينا سدا ثنا سن سجدي ۾ سيد چوي گوڏا گودڙين فڪان قاب قوسين آو ادنا ٿا نانگا ائين نه من ڪل من عليها فاني باقي ڪين نه بچن. خر موسيٰ صفتان جوڳي جنگ جلن ماذاغا البصر وما تغنا ٿا اهڙي روش رون مشاهدو محبوب جو پوء اتي آدي سن هاڻي سيد چئي سندن تون ڪل پڇيندو ڪهڙي. بسم الله. پرڻيا نه ڪي پرڻيا نه ڪا ڪيئون نکيٽي جهڙا آيا جڳ ۾ تهڙا ويا موٽي انهي سندي چوٽي ڪا پورب ٿيندي پڌري.